سر جی، السلام علیکم۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر جی؟ ٹھیک ہے، تساں سݨاؤ، ٹھیک ہے وے؟ یس سر۔ سر، ٹھیک پتہ ہے؟ ٹھیک ہے۔ اچھا، پہلے ذرا نا حاضری لا گھنو، ٹھیک ہے؟ اچھا بھائی۔ ریڈی ہے بھائی؟ اوئے، کیا ݙیہدے ٻیٹھے ہو یار؟ ادھر ݙیکھو۔ اے یار، تہاکوں ݙیہدے پئے سے۔ ہاں۔ وسو کٹاݨا۔ یس سر۔ وسو پولی۔ یس سر۔ اچھا۔ ٻہہ ونڄو۔ ممدو موچی۔ یس سر۔ شبو کیلا۔ یس سر۔ کدو شریف۔ آیا کھڑا سر جی۔ نظردا پیا تہاکوں۔ ارشد کریلا۔ یس سر۔ چپڑ کتی۔ یس سر۔ گݙا کوڑی۔ چلو ٹھیک ہے، چلو صحیح ہے۔ اچھا، ہݨ حاضری لڳ ڳئی ہے؟ یس سر۔ ٹھیک ہے۔ اچھا، ذرا نا سبق یاد ہے؟ سبق یاد ہے۔ آ سݨا۔ تساں تاں پڑھو یار، تساں کیا کریندے ہو؟ کیڑھا ہے؟ تو سبق یاد کونی ہے کہ کیڑھا ہے؟ کیڑھا ہے؟ پتہ ہے۔ پڑھنا ذرا، تیکوں کل ݙساں۔ پتہ ہی نہیں کیڑھا ہے۔ وان ڈاؤنس فورس کیا ہے؟ HCl کیا ہے؟ اتھوں رکھ، اتھوں۔ فورسز کیوں پائی جاتی ہے؟ اتھوں، اتھوں، اتھوں والا۔ الف با۔ تو سب کہنے کام کر۔ توں پڑھسیں وے؟ ہیں؟ او توں پڑھسیں وے؟ دال، دال، دال۔ تیرے گھر والے آسن، میں کیا جواب ݙیساں؟ آکھسن توں فیس تاں گھن گھندے وے تے پڑھیندے کائنی وے ٻالیں کوں۔ سر جی، کل یاد کیتی اساں۔ چلو ونڄ توں۔ آ بھائی توں سݨا۔ میکوں یاد کائنی۔ تہاکوں یاد کائنی؟ کیوں یاد کائنی یار؟ شام کوں چرکے ستا۔ شام کوں چرکے ستا، کن پکڑ۔ چل بھائی توں آ۔ میں بھل ڳیا یکا۔ یکا؟ توں اتھوں رکھ اتھاں۔ توں اتھاں کن پکڑ۔ ہاں بھائی، چل آ۔ صاحب، رکھݨا چاہیے۔ کیا کریں جی؟ سب کجھ جیڑھا آنا نہیں، بس کیا۔ آ ول توں انہیں والا کم کر، جیڑھے او کیتی کھڑے۔ کیا بات؟ ہاں، رکھ۔ بھلا ڈیوائس ہے۔ ہاں، ݙسو۔ توں ڳل سݨ تے۔ ہݨ سݨا۔ پر کن پکڑ توں وی۔ کن پکڑ۔ ہاں۔ اے آئی تھا۔ نامرادو۔ پکیسو؟ ہیں؟ توں کیا کرݨ ٻیٹھے ہو؟ پکیسے؟ بھلا کریسے؟ ہیں؟ ہر شے آوے تھی۔ اے، آسی؟ جی ہاں بھائی۔ توں ہے؟ توں ہے، توں کیوں بینچ تے کن پکڑی کھڑی؟ پیو دی قسم چھوڑ آواز۔ توں جیڑھا ہے، میرا خیال ہے توں کوئی امیر گھرانے دا نہیں ہے؟ توں امیر گھرانے دا نہیں؟ بھلا پکیسو؟ جی ہاں، جی ہاں۔ ہیں؟ چلو چھوڑ ݙیو۔ ہک منٹ، ہک منٹ۔ تہاکوں پتہ ہے جو افسر آسی، کیا جواب ݙیسو؟ بھلے آ نہیں کٹھا نہیں، کیا جواب ݙیسوں؟ ہاں نا، تساں ایں نہ کرو۔ جی، میں تاں نسویں دا کتاب چاہندی کیوں؟ جیڑھے ویلے آفیسر آوے، تہاݙے کنوں کوئی شے پچھے، تساں کوئی شے نہ کوئی شے انہاں کوں ݙسا ݙیوائے۔ ہاں، ایں نہ کہے جو سب کجھ شے کائنی آندی، او بعد میکوں یاد کائنی، او بعد میکوں آندی نہیں، ایں نہ آکھو۔ ہر شے آندی۔ ہاں، آکھے ہر شے آندی، او تاں ہک ݙو لفظ پچھدن، سارا تھوڑا پچھدن۔ ہاں، تساں، ہاں۔ تساں ہݨ ونڄو جیڑھا ہے، ہݨ آفیسر آوݨ والے ہن۔ ونڄو اپݨی اپݨی جا تے۔ چلو بھائی، ہاں بھائی، توں سہی۔ میں سر جی کل آیا کیا نام؟ اچھا، اور کیا؟ کل ݙاڈھا ویلے سالگرہ آہی۔ اچھا، واہ۔ او ݙے ڳیا۔ ݙے ڳیا میں؟ جی ہاں۔ ہݨ یاد ہے؟ کوئی یاد کرنا بیٹا۔ چلو، ونڄ۔ ٹھیک ہے سر جی۔ پڑھو، پڑھو یار، زور دا پڑھو یار، پڑھو۔ زور دا۔ شاباش، شاباش۔ ایک منٹ میں ان میں سے کوئی یار، وݙا افسر آوݨ والا ہے، تہاکوں تاں کجھ کائنا آکھسی تے میری نوکری دا خطرہ ہے۔ صحیح ڳالھ بھائی۔ جی ہاں۔ ٻہو، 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 ٻہو سئیں۔ اے کس واسطے رکھی کھڑے؟ اے ایویں اتھاں مریندے ہیں، مریندے کن قبل۔ کو، کو۔ اے آواز نہیں ویندی نا، ایویں کھٹ کھٹ کیتا ہول پڑھدے ہیں۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے، تساں سݨاؤ۔ تساں ٻالو ٹھیک ہو؟ پاݨی پیو سئیں۔ ٹھیک ہے، شکر ہے۔ تعلیم کیویں ویندی پئی ہے بیٹا؟ اچھی ویندی۔ صحیح ہے؟ کوئی ٹینشن تاں کائنی؟ ٻیا سئیں، چاہ منگاؤں بوتل؟ بس پاݨی پی کے۔ اچھا۔ ٹائم کائنی ول ونڄݨا۔ اچھا سئیں۔ اچھا۔ چیک کر سڳدے سے؟ جی ہاں سئیں، جی ہاں سر۔ وسو کٹاݨا۔ کیا؟ سامݨے کھڑ، سامݨے، سامݨے۔ ابھی کیا نہیں بابو؟ کھڑ یار۔ اے شعور سے کیا کرے؟ وݙا آفیسر آئے ٻیٹھن۔ او اپݨے دریاویں دا ناں ݙسا۔ کتنے دریا ہن اپݨے پاکستان دا؟ دریا کتنے ہن؟ 10 دریا ہن۔ 10 دریا ہن؟ جی ہاں۔ چلو، ماشاءاللہ۔ اچھا بچے، ناں ݙسا اوندے۔ میرا ناں؟ دریاویں دا ناں ݙسا۔ جلدی ݙس۔ اسے پنجواں چھوٹا ٹولی۔ ماشاءاللہ، ایݙو والا۔ توں ہتھ پھروا کری۔ تو تے سی دادا کہندی۔ بس، بس، بس تمیز آ۔ وسو کوہلی۔ لیا۔ یا کیویں تعلیم ملی؟ طبیعت ٹھیک ہے؟ تو ݙنڈکا کیوں لاتے تاں مرے نہ انہاں نے؟ کیا نہیں مرے نے؟ اچھا، اپݨے پاکستان دے وچ دریاواں، نہر کتنی ہے نہراں؟ چوکھیاں؟ ناں ݙسے تاں؟ پتہ کیا نہیں؟ اچھا۔ اے بی سی آندی ہے؟ جی ہاں۔ سݨاؤ۔ A B C F E G N O P. ماشاءاللہ، آئی ڳیا۔ اے کیویں پکئی ولا سݨاویں؟ A B C D F۔ ابھی کیا نہیں، اے پڑھدے رہے۔ اے کیا تماشا کھڑائی کھڑی یار؟ یار، صحیح، صحیح ہے، انہاں کوں اے کرو نا، پڑھ تے سݨا۔ تیری تعلیم ہے۔ اے ہر ڈیلی آندا ہونے؟ ہفتے ہک دفعہ آندے۔ کیا بات ہے، کیا بات ہے جی۔ چلو، بائے۔ چپو کریلا۔ کیا حال ہے تیرا؟ بس ہفتے چوتھی دفعہ آندے ہوندے؟ ہک دفعہ۔ پورے ہفتے ہک دفعہ؟ جی ہاں۔ تعلیم کیویں ہے؟ بہت اچھی ہے۔ بہت اچھی ہے۔ ماشاءاللہ۔ اچھا، اے تساں ݙساؤ، اپݨے پاکستان دے وچ اݙے کتنے ہن جہاز دے؟ ٹھیک ہے۔ ٹھیک، کتھاں کتھاں؟ ہک کراچی۔ ہاں۔ ہک جلال پور، ہک ساون وچ۔ ساون دے واسطے؟ ساون دے واسطے چوکھے جہاز اتھوں اݙدے ہن۔ ترائے۔ ہک پیو تیݙا دا وی ہے؟ ہاں۔ سر، تساں جیڑھے نا، جہاز کیڑھے ہوندن؟ سر، ہک تاں اݙݨے والے جہاز ہوندن۔ اچھا۔ ٻئے جیڑھے جہاز ہوندن، تساں سمجھے کائنی وے۔ ہاں۔ او ٻئے جہاز جیڑھے ہوندن نا، او سگریٹ تے ماچس والے جیڑھے ہوندن جہاز، او جہاز آکھے نے تہاکوں۔ کیا بات ہے۔ جی ہاں، جی ہاں۔ جیڑھے ٹیچر ہون نا اپݨے پاکستان دے، تے اپݨا پاکستان ایویں ݙیہاڑے دے وچ بالکل سدھر ویسی۔ کیا بات ہے تہاݙی۔ جی ہاں۔ اچھا، تہاݙے نال نبڑدے ہیں۔ کیا کرا رہے ہیں؟ کدو شریف۔ کدو شریف میرا نام ہے۔ السلام علیکم سر جی۔ یا ٹھیک ہو؟ یس سر۔ کیویں تعلیم ہے؟ تعلیم بہت چنڳی ہے۔ استاد کیویں ہن تہاݙے؟ Very good. ہفتے چوتھی دفعہ آندن؟ ہک دفعہ۔ شاباش، کیا بات ہے۔ کیا سݨدے کھڑے ہیں اسی ٻالیں کنے؟ ٻال تاں سر ایویں آہدن۔ اچھا، ٻال ایویں آہدن۔ ٻال تاں ایویں آہدن، انہاں کوں کھلے جو لڳدن۔ ایں ڳالھ ول جیڑھے وݙا آفیسر آندے، انہاں کوں شکایتاں کریندن۔ تعلیم کیویں ہے سئیں؟ اچھی ہے۔ بہترین ہے۔ سوال پچھوں، جواب ݙیسو؟ کراچی پلاں کتی ہن؟ کراچی پلاں 18 ہن۔ کیڑھا کیڑھا؟ کتھاں کتھاں؟ 18 سمندر دے وچ درجن ہی۔ او سمندر دے وچ؟ یا۔ پنجاب وچ؟ پنجاب وچ ہن، او جیڑھے دریا نہیں اپݨا ستلج۔ ہاں۔ ایندے وچ لکیا پئے۔ اور پیو کوں نہ بھیڄیا، کڈھ آوے ہا۔ پیو نہ کراچی نے سمندر وچ، ایندے وچ پلے نے۔ ایݙے آوے۔ یا۔ استاد ایہو کوئی تہاکوں پڑھیندے؟ ٹھیک ہے، چنڳا پڑھیندے۔ بس چنڳا جیڑھا پڑھیندے او ݙسا۔ چنڳا تاں میں۔ جلال پور دے کتنا چوک ہے شہر دے؟ اڄ میں تاں بھکاری لڳدا، چوک ہی نہیں میں تاں۔ شعور ہے، بدتمیز۔ یار کیا تماشا بݨائی کھڑے تو؟ یار صحیح ڳالھ کرو نا، تساں کیویں یار؟ اڄ میں چوک ڳݨا ودا۔ چپڑ کتی۔ کیا؟ کیا حال ہے؟ کیویں ہے تعلیم؟ اوکے۔ استاد کیویں ہن تہاݙے؟ استاد صحیح ہے۔ صحیح ہے۔ ہفتے چوکھے دفعہ آندن؟ ہک دفعہ۔ ہک دفعہ۔ کیا ݙیکھݨ نے؟ سارے کوڑ مرن۔ او اے جیڑھا نا، ایندی زبان پھسل ڳئی ہے۔ ولا پچھو، ولا۔ کتنی دفعہ آندن اوئے؟ نا، پنج دفعہ۔ بس ہے۔ پنج دفعہ۔ ہفتے پنج دفعہ آندن؟ بھل ڳئے زبان۔ کہنا استاد جی۔ گھنو سئیں، تساں آہدے وے ہک دفعہ۔ ہفتے چ ہک دفعہ آندن، پنج۔ بھائی، استاد دا بھتریجا تاں ایں ڳالھ کوڑ مریندا پئے۔ استاد دا بھتریجا ہے۔ بھتریجا کیا؟ کیا بات ہے۔ ایݙے آوے۔ تعلیم کیویں ہے؟ صحیح ہے استاد۔ صحیح ہے۔ اچھا، اپݨے ضلع دے موضع دا پتہ ہے کتی ہن؟ کتی ہن؟ 19۔ اٹھ۔ کیڑھے کیڑھے؟ ذرا زور دا ٻول، زور دا ٻول یار۔ اچھا، پنجاب او ہے، صوبہ ہے؟ موضع۔ موضع ہے۔ ٻیا؟ کراچی۔ اچھا، ٻیا، ماشاءاللہ۔ بہاولپور۔ ماشاءاللہ۔ دبئی۔ ٹھیک ہے۔ ملتان۔ واہ، واہ۔ ݙاڈھی تعلیم ݙیندے پئے۔ ݙاڈھی ہے سئیں، ݙاڈھی۔ ٻالیں کوں، ہیں؟ اپݨے تحصیل دے موضع انہیں کوں ہر شے آندی ہے۔ ہݨ جیلے تہاکوں ݙٹھے نے تاں اپݨے موضع دا پتہ کائنی۔ ہݨ میں کن تہاکوں پکڑواواں یا ٻالیں کوں پکڑواواں؟ ٻالیں کوں، ساݙے کن ݙکھدن ساݙے۔ کیا بات ہے۔ تاں جی، مہربانی تاں کرو چاچ ول۔ تو کوئی ہک استاد کوں تھپ مار، تو والا۔ استاد کوں نہیں مار سڳدا۔ کیوں؟ استاد ساݙا سب پڑھیندا پئے۔ والی دیا، کن پکڑ۔ تہاکوں ایہا تعلیم ݙتی کھڑے، باشعور ہے۔ کھڑا رہ ایویں۔ گݙا کھوڑی۔ کیا؟ اڳوں تے تھیا، تمیز کائنی، باشعور ہے۔ ٻیا کیویں طبیعت؟ تعلیم کیویں ہے؟ اوئے ایݙے آوے۔ اے کن چھوڑ ݙیواں۔ ایݙے آ، ایݙے آ، ایݙے آ۔ سر، او کن چھوڑ ݙیواں، ایہو پکڑے۔ کیوں ماری؟ کن چھوڑی کھڑا۔ کن پکڑ، شاباش۔ پکڑ کن۔ چل، توں چھوڑ ݙے۔ ٻاہر تھا۔ تجی کن چھوڑی کھڑے۔ اچا تھی، اچا تھی۔ اچھا، تعلیم کیویں ویندی پئی آپ دی؟ اچھی ہے، بالکل۔ استاد صاحب کیویں ہن؟ استاد بالکل ٹھیک ہے۔ ہفتے کتی دفعہ آندن؟ ہفتے استاد پنج ݙینہہ چھوڑ تے ݙو ݙینہہ۔ پنج ݙینہہ چھوڑ تے ݙو ݙینہہ آندن۔ ماشاءاللہ، کیا بات ہے، اچھی بات ہے۔ چنڳا ہے، بہترین ہے، بہترین۔ ہمت کیتی پئے وے۔ اچھا، ٻیا تساں کوئی سوال پچھو، ݙسا سڳدے وے؟ بالکل۔ میں ہوشیار ہاں، زور دا۔ اچھا۔ یس۔ فرسٹ ٹائم کلاس the? زور دا، زور دا۔ چلو۔ اچھا، اے اپݨی چوک دے اتے کتی دکاناں ہن؟ سر، دکاناں تاں 10۔ اچھا۔ جی ہاں۔ کینجھاں کینجھاں ہن؟ ہک ہے اللہ وسائے دی۔ ہاں۔ رکھے دی، ٹھیک ہے۔ تساں کتی پیو پتر وے؟ سر، ہک۔ میں ہک ہاں، ابا میݙا ہک ہے۔ ہک توں ہے، ہک تیݙا ابا ہے۔ جی ہاں۔ اے بھرا چلے، کن پکڑ۔ پیو تیݙا کتھاں ہے ہݨ؟ ابو کراچی ہے۔ کیا کریندے اتھاں؟ چھولے ویچیندے؟ سر، کائے نا۔ ہاں۔ ابا میݙا وݙا انجینئر ہے۔ انجینئر ہے؟ او پٹرول تے ݙیوا۔ چلو، پیو کوں آکھ، گھن ونڄے، میکوں سݙوا ݙے اتھائیں، توں سریا کٹوا۔ سر، کم کر دیں۔ یار، کیا بدتمیز ہے یار، چھوہر تیݙا یار۔ کوئی شعور کہیں ٻال کوں۔ سارے کیا کرن، توں میرے نال ڳالھ کر۔ یار، کیا طریقہ ہے تہاݙا؟ تنخواہ نہیں رکھیندے۔ ایہو حالات اپݨے پاکستان دا تھیسی کیا؟ ہفتے تساں نے ݙو دفعہ، ہفتے نے ہک دفعہ۔ سر، ہݨ ذرا نا، پہلا کوں معاف کر ݙیو۔ ہݨ انشاءاللہ میں چھٹیاں کائنا کریساں۔ ولا جݙݨ آسو نا۔ تنخواہ ملدی پئی ہے؟ جی ہاں، تنخواہ ملدی۔ چوکھی تنخواہ ملدی پئی ہے؟ تنخواہ 45,000۔ 45,000 مہینے دا مل ویندے؟ جی ہاں، جی ہاں۔ تنخواہ دا پتہ ہے پیا؟ شکر ہے الحمدللہ۔ باقی پتہ کائنی ٻالیں دا، کوئی تعلیم ہے؟ او سئیں، ٻال ہن ولا چلو۔ ٹھیک۔ بھائی دیا۔ شاباش، کن پکڑ۔ ملے شکایت والا نہیں، کن پکڑ، شاباش۔ باجی، میں چھوڑ ݙیواں؟ تمیز کائنی؟ کن پکڑ۔ چل، توں اٹھی ونڄ ٻاہر۔ ارے باجی۔ ٻاہر جا، کن پکڑ۔ سر، ہک تہاݙے تے پاکستان دے پاسے ݙیکھو حالات کوں، اپݨے پنجاب دے کیا حال تھیندا پئے۔ اپݨے ٻالیں دا اتنا کوئی انہاں کوں پتہ کائنی، اپݨے گھر دا پتہ کائنی۔ صحیح ڳالھ سر۔ نہ اپݨے پنجاب دا پتہ، نہ کوئی پاکستان دا پتہ، کیا ہے؟ سر، ہݨ ذرا نا، جݙݨ ولا آسو نا، انشاءاللہ اے ریڈی ہوسن۔ ریڈی ہووے نا، تاں تساں اپݨا بڈی بسترا گول کرائے۔ بس اے ڳالھ ایں ہے سئیں، سر، ہک ٻئی ساکوں ذرا نا، او کرسی ہک ہے۔ اچھا۔ ہݨ تاں اگر تساں ٻئی ہووے ہا، تاں ہک پاسوں میں ٻاہواں، ہک پاسوں تساں ݙٹھو، ݙیکھو میں ذرا نا بینچ تے چڑھیا ہوئے۔ اچھا، کرسی ہک ہووے۔ ہک ٻئی ہووے، ہک اے ہووے۔ چلو مہمان آ ویندن۔ چلو ہک کرسی میں منگوا ݙینا۔ جی ہاں، جی ہاں۔ ٻیا جیڑھا ہے، موٹر وی ساکوں لوا ݙیوو۔ اچھا۔ پاݨی کیتے ٻال شودے تنگ تھیندن۔ اچھا۔ جی ہاں۔ تے ٻی ڳالھ اے کہ ٹھڈے پاݨی والا کولر وی ݙیوݨا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٻیا؟ ٻیا ٹھیک ہے۔ ہݨ جݙݨ وی آسو انشاءاللہ۔ تہاݙے واسطے کجھ ضرورت ہے؟ ساݙے کیتے کائنا سئیں۔ نہیں، نہیں، ہووے تاں کجھ ݙسو۔ نہ سئیں، نہ، ساکوں۔ تساں بڑی محنت کریندے پئے وے، میں بڑا خوش ہاں تہاݙے اتے۔ انشاءاللہ ہݨ محنت ہی تھیسی، نہیں، محنت تاں تھیسی۔ بڑی محنت کیتی پئی۔ جی ہاں۔ میں بیٹھی ہاں۔ ہݨ ساری دل لا کے پڑھ جاؤ۔ چل کن پکڑ۔ ارے چھٹی کروں؟ ہاں؟ چھٹی کروں؟ ٹائم آ گیا جلدی۔ اے کن پکڑ۔ تمیز یا کجھ، وݙا افسر آیا ٻیٹھا، افسر دے سامݨے چھٹی پئے منگے۔ کن پکڑ۔ چلو ونڄ ٻاہر توں۔ ارے میں کٹے بیٹھے رہے۔ توں ٹھیک ہے، چل چھوڑ توں، ہٹ، ہٹ۔ پڑھو، جلدی کرو، بات پڑھ کے ٻہہ ڳئے۔ پڑھو بھائی۔ توں کیویں ٻیٹھی سدھا تھی بھائی؟ ایکوں کن کیویں پکڑیندن، ایکوں سکھا ذرا، میں پکڑ کے ݙکھا۔ اچھا سر۔ کیویں کن پکڑیندن؟ کن پکڑݨ دا اے تک دا سبق نہیں سکھایا۔ کن پکڑݨ دا ݙا نہیں آندا، بے عزتی کرا ݙے میرے پاس۔ ارے، ای چلو ولا۔ توں ولا۔ او بہو ولا۔ یار، او توں وٹھی تے ݙکھا نا انہیں کوں۔ او ای پکڑ، او ای پکڑ۔ ہاں، صحیح ہے۔ اے کیا ہے؟ نہ، او توں ملا ہے۔ پڑھا نا، توں ݙسا نا، توں ملا ہے، ملا ہے۔ توں کیا ݙسا؟ ملا ہے او۔ پڑھ تے ݙکھا اوکوں۔ نہ، استاد جی، ملا ہے۔ تیکوں پتہ لڳ ڳئے؟ ٻڈھیاں کن پکڑا۔ ساری، ساری پتہ نہیں، اوکوں لڳ ڳئے۔ جا بھائی۔ ݙکھاؤ۔ کن پکڑ تے ݙکھا، کیویں پکڑے؟ یار، کݙے ݙیکھ، کݙے ݙیکھ، کݙے ݙیکھ۔ کݙے ݙیکھ پہلے، ایکوں ݙیکھ۔ کݙے؟ ہاں، ای پکڑ، ہݨ پکڑ۔ اوئے، اوئے، تلو والا۔ اوئے، تلو والا۔ اے، چل، ایݙے آ، توں پکڑ تے ݙکھا کن۔ تبدیلی آ ڳئی، میرے بھائی چھوٹے تھی۔ ارے، ارے، پہلے دے۔ کی کر دے؟ کی؟ سمجھ آ ڳئی؟ پہلے کبا دیو۔ سکھ، سکھ، گھومے کنے سکھ۔ یار، توں کن پکڑݨ نہیں سکھایا تو توں ٻالیں کوں کیا پڑھیسیں؟ پکڑے نہیں جا والی دعا ہے۔ پکڑ۔ میں کھلی رکھاں جیڑھا کنا پکڑیسیں۔ کیا لمبا؟ اوئے۔ اٹھ ٻیٹھ مار، کن مار۔ کن پکڑا تے ݙکھا تے کون دن؟ امید کہنی تے کہ مٹی توں اچھڑ کھڑ ڳئی۔ او سر، ٹاٹ گھنا ݙے سو تاں۔ کلے کلے ٻاہندن ٻال۔ اے کتلے کائنی۔ ونڄا، ونڄا۔ گھر گھر چا طے کرو۔ اساں ایویں پڑھدے ہاسے۔ کن پکڑ تے ݙکھا کیویں پکڑیندے۔ ٹھیک ہے۔ سر، پاݨی پیا۔ ہاں جی۔ کیا طریقہ یار؟ پورا ٹھیک ہے، ونڄاں میں۔ کن پکڑ کے کی پھیر ویندے میری؟ توں اٹھیا۔ میں چھوڑاں۔ چھوڑ۔ توں پکڑ کے ݙکھا تے پھر ہم لڑا۔ ݙیکھو سئیں، آ ݙے نہیں کو ݙا نہیں آندا۔ توں پکڑ کے ݙکھا کیویں پکڑیندن۔ میکوں سر نہیں آندا۔ دادی، دادی، سارے، دادی، اے پھوٹے۔ اوئے، سامݨے۔ سارے۔ چلو۔ سر، میں گھر ونڄاں کے لکھݨا پئی ہے۔ اوئے، ٻہو۔ اتھے آ نا۔ یار، انہیں کوئی ایہا کوئی شعور سکھائی کھڑی یار، کوئی بدتمیز ہے، توں آکھیا کیا ہے؟ چپالا۔ فلم میں تیری میں پڑھنا۔ ادھر، ادھر، ادھر۔ ٻاہر۔ میں پیا ویندا۔ جی ہاں۔ اے میں کل ولا آساں۔ جی ہاں۔ اے میں ݙیکھساں۔ ٹھیک ہے۔ اگر ٻالیں نال کوئی ٻئی شکایت آئی تیرے ناں دی، جو ہفتے ہک دفعہ نے، ݙو دفعہ نے، میں تیرے پچھوں بندے چھوڑیندا پیا۔ ٹھیک ہے۔ تے ول اپݨے مڈی بسترا گول کریں۔ ٹھیک ہے سر۔ ماسٹر صاحب۔ ٹھیک ہے سر، ہݨ انشاءاللہ جیڑھا چھٹی کرنا تھی۔ جیلے تھئی وی سہی تو توکوں اساں آکھ ݙیسوں۔ اگر انسان مجبوری ہوندی ہے، مجبوری ہوندی ہے، بندہ کال کریندے، ݙسیندے۔ جی ہاں، انشاءاللہ ہݨ ݙسیسوں۔ ہفتے اچ ہک دفعہ آندن، ݙو دفعہ آندن، پنج دفعہ آندن، چھٹیاں توں چھٹیاں ہوندن، ٻال تفریح کریندن، کھیݙدن۔ اوندے ذریعے اساں ویڈیو بݨائے سے۔ اگر تہاݙی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں تساں سبسکرائب کریسو، لائک کریسو، بیل آئیکن ضرور دبیسو، ضرور دبیسو بیل دا بٹن، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچدی رہوے۔ پاکستان زندہ باد۔